الجوج يديستابيليزي ناس يتمكنات عبد النبي وخزر المحكمة لي فراسي ني سي تمور دو ريسبيس كي تو ان تران دو فير نتسيد ورد ايدو راسي لا جوستيس سوارون بو نو سالوي يا لعباد الله لي زوم يا في سي افوكا بارمي لي سي افوكا يا في بنتومي دي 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 غران باتوني انت مورت الجزائر ناس بنتوني بنتومي ناس ناس مسيو البريزيدون ناس En 2006, on voit Menglet, l'ambassadeur de notre culture à l'étranger, derrière les barreaux. C'est la honte pour notre justice. Le dernier avocat, Inès, le juge Inès, Inès, ils ont rien laissé les autres. Inès, le juge de chez Idernouva. Il s'est arrivé, et Mernican a été libéré. Nous, on t'a pas, les voitures, elles mettent le harrache. ايتي ليبري كون اللي غاد نتا يروح على وات وسيف يسوس مسكين وكذا كي قجنا من كذا كي وغالنا رقمن من قال ترقمن يدير رقمن عميروش رقمن تكفاري ناس باش كان خاطر القبيله لا التيروريزم يثمر تقبيلي اون فو با دو تيروريزم اون كابيلي اون فو با دو تيروريزم دو ماك اون كابيلي اون فو با اون ان بروبليم افيك سيت الجيري اون فو لا ريغلي ا طابلو وشوين ويزمر شلغنا ويزمر شوسفرو ويزمر شتيكتي وين ويا غرا كل يوم سوين وما يزمر وتقرر راه كاين يتو راه كاين جفي ديباتر افيك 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 البريزيدون لا ريبوبليك الجيريان نو سي با مون رول باسكو شي با بوليتيسيان جو سوي كان ارتيست ريفولتي سي سا مي وي كاد كي لا الى قد ينيض كان نبضري ولا الوقت الناس 11 حنطار وسنة كي جيبوك ابريسي الى قد ينيض في الفرحة تبرا ينيض في ربي او هو اللي فرحاتي تكسن السر في لاكابيلي يا حبيبي كسن السر في لاكابيلي وي جوست ناك ناك دانو زي ناك ناك لو نسا فور بيرغ من توز ولا نسوي ماشي لي سوا نفي رقم على راسه بيان سور الغاز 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 يرقم على الغاز ميرسي ميرسي الغاز يرقم على الغاز جامي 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 صافي تو دير هذا ناك جاك جاك ميرسي كي يا حبيبي واش اقصر اكون كم ثمنت سلمي طبقة ميرسي بوكو صحيت بون هذا هو ليغ ثورا ذاكي ثورا وند ديطاييغ دابور افريك روشاراكي يسعى لا في دو روت دو لابار كاين يسعى بور فو يسعى لا في دو روت دو دي ار اس اوكي داكور سا ريست ابروفي تو سامبلومون مي كون وي سام لا في دو روت دان تيروريست C'est pas pareil, non? Moi, j'appelle à la paix. Moi, j'appelle les Kabyles de rester calmes, de faire de la politique, de la vraie politique, et dans le respect pour les autres, les Algériens, nos frères. Avec des termes très, très justes, parce que c'est le cœur qui parle. Moi, je ne sais pas c'est quoi la démagogie, c'est quoi la manipulation, je ne sais pas. جديك نم ثمنت امشي حدو سلال اذفك غساقي الواد الى قبيل يوزكا فانتيونار خطر ساقي وتسوج الغرا اكولي ميساجيني القبيل بارتاجي ثلاث ديت ساعات ازكا دو انت فضحة هذا شوث و تيروريست اكين فرحة ثمني داكور اما ذيك تشيني اياك لوشار كي سبريتون سوا دي زون بوات دو لاكابيلي كنت سايض النيف كنت دار كازي ذي الليض اسمي كنت في لا بروميير فوا الحبس ولا شويني كيسنن ديال القبايل زعما روشي كي ران تجميلت اون بريزونس دو تون افوكا يروح دا فرنسا هنا كان مي روشي يظل بوين سمير سمير انزا كان حميدك مازول فلاك أزولا مون فرير سي أكوزي لي قبيليين أزول فلاك ذا حمايل ما زمرت كان تصبرت شي طوح جو فيني رسالة ديكلاراسيون أكد في غوالي إكتيني سافي فريمون شو كور كتوي لا أفيك نو ألوغ أمسيو سمير أنزال سلي ظل شوني كيسنن أسمي كتفنا الحبس لا بروميير فوا جي في أن كونسير لي فيديو سون لا Le seul artiste
Engagé. Kabil, qui t'a soutenu, c'est bien moi. D'accord? Parce que rare, il y avait la présence de ton avocat dans cette salle. Tu fais partie de l'arbre à Nathirathen et tu es la honte de l'arbre à Nathirathen. Parce que j'ai des grands amis du cœur, des vrais révolutionnaires et des vrais algérianistes qui sont là à défendre la Kabylie algérienne. C'est des hommes, c'est des hommes, c'est des hommes. Tu es un lâche, tu es un harki. Tu es un harki au sens propre du terme. تسانك تقرا تسانك فرحات اقول حد دوز الناس قرات الروج باش ترقم ضلا كبيكي لو كان ديت لي سير ان سيرتان نيفو انتيليكتويال نا كولتورال نا بوليتيك اي تخدم ضين ديكلاراسيون تهضر ضا في سكي سي باسي اون ليبي ديجا دون ما كنهضر عليك قرار ابارامون قرار امادي مي جو كونفيرم جامي les choses dans lesquelles que j'ai aucun justificatif. Car, kchini, kolem sley, bâtard. Et maulani, j'en suis sûr et certain, khair et maulani. Tawashulti, ou khair, tawashulti. Parce que tawashulti, ou, tawashin comme des princes, pas financièrement, je parle, hein, politiquement parlant. Kchini, tjitn, tawulov. وين يقول لي تيدت خشي ولا فرنسا كاين اللي كيتي فرنسا الا كارد ريزيدونس ديال الجيفي وكيتي تو سيرتي داكي باسكو داكي حوايج نوات ما ثنيو ماشي ليهم لا لاشتي دو فرحات مهني سو غالا ون سيتون ريشيز كلمة مثل اللام ولا شاش درنو في لك باسكو تو ميريت با ساش اون شوز اجوردي شتي اكوردي دو لامبورتونس كو تو ميريت با فريمون Tu es un clochard. Ah, mais alors, je ne serai baisse pas pour répondre au clochard. Moi, je réponds à des renards en politique. Moi, je m'attaque à ton chef. Tu ne pourras jamais me répondre. Parce que j'ai encore réservé à sa tasse, tu me sais, l'ouvrage, tu es dîner. Tu as déjà dit, tu as encore plus que ça. Femme d'accord. Mais qu'on ouvre les petits oiseaux. Qu'on ouvre ce guide à Mergo. تسقيد غير كيني عزي هنا مشيتش داكور كشي انا تاني شغلي كثير هذا طون دوسي لي كلاسي عندو غلا روك اجلال ثاني زنزي كيدو من داك لي كلاش دوبي 2019 كتو ديرير موا شفي لا سمين تخدم دي لايف تقرضد تا ريبوندو كي تا ريان افوار افيك موا عرفتي عندهم داك لي كيدي زنز دوبي 2019 كتو ديرير موا اون كاشيت سا جو لي دي لاشي هاد اللي قال لي نو مينرا اي ثما انت راه السلام ديال لا فيديو نو دم دوك لي اشقيق اي تي دينا دبي 2019 مو اي حدوش اون اي دابا تراميروش اش هو نرنو لي واش تاع ازكا هاد ستوار دو حدوش الزلال تستوالي مو تتسوج دغاره ولا غالب جافي دي تروك افير جي با دو طون ا بيردر افيك سي بتي كلوشار دي بتي فويو وتي تشوج دغرا الناس كتشوج دغرا لي ميساج هذا شنو تسلم هادشي السينما هذا شنو حدوش زلال ما غير لي فوتو كي داير كاس سير لي فوتو وينك عريان سير لي فيديو وينك عريان يتشكي هادي قبيلين مساكيز سمو شون الماك tu es responsable du Mac ce qui fait la meilleure قبيليين il doit céder à passer une nuit avec un clochard comme toi, d'accepter ton invitation, sale criminel. Ou tu te dis à la tidec. Tidec m'a dit que je m'en restais dans le tribunal. J'ai porté plainte contre toi. J'ai tout déposé contre toi. Amjitch. Amim Doukali. Il y a des de près ou de loin. Il y a des kidnappings. Je vous attends. J'ai rien à voir avec le pouvoir, je le dis encore une fois. Mais je critique pas le pouvoir pour le moment, il vient d'arriver au pouvoir. Moi, j'ai critiqué le pouvoir l'époque de Bouteflika, je l'assume, et je l'assumerai.
J'ai subi l'impossible en tant que fils d'un combattant. Mais maintenant, l'Algérie a changé. Il y a un nouveau pouvoir à qui qu'on doit laisser une chance, à qui qu'on doit faire confiance. Je suis sûr et certain. Il n'y a pas de Kadiès chez Yahweh. Je ne suis pas un Kadiès, je ne suis pas réaliste. Maintenant, Al-Harka. Maintenant, ma mère aussi va tomber dans le piège. A dîner publiquement. Vous pouvez attendre. Moi, j'ai un certain niveau. Moi, je fais des analyses. Moi, je suis un homme compétent. Un homme déterminé. J'accuse personne. J'accuse ni le pouvoir, ni Rached, ni le Mac. Mais j'ai quand même mon point de vue sur ça. إذا وجد يبغان الجيران قصر الله كبير إذا وجد يبغان ثمرة النقلاب قصر غن ثلتمية كم ذنن إذا وجدك البوار جو بونس شتي با البوار وكل ما تفهم ما كان يبغى وين يبغى لا تفهم بلي جو شتي البوار جو لو ميرد ادينين يبغى مو جو سي سكو جدي لا سيتياسيون الوقت ني لاني ديرنيير Le pouvoir est tchoui sur la paix entre Algériens. Je pense pas qu'il va faire ce genre de bêtises. Parce qu'il y a des compétences au niveau du pouvoir algérien. Il y a des intellectuels. Il y a des vrais hommes politiques qui gèrent cette Algérie. Alhamdoulilah, ils tiennent toujours debout. Ils vont pas faire cette bêtise de provoquer une guerre civile contre frères. Alors, rouhta tcharam. رحت تحفظ ما تخدم من تسرثيث ثوالم ما تسرثيث نفرحات مهني ماشي تسرثيث وين هذا الكيروريزم خصوص بروبر دو تيرم انكور اون فوا اكل ديكلاراسيون دو فرحات مهني سيلوي كي سي فريمون لير اونتر لي لين يكومبرون فيت فرحات مهني عباسي مدني سي لا ميم شوز سي لا ميم ايديولوجي ثاني مرسن وين الجغوال يجمعنا حميد معلم هذا غادي في كواليس ميرسي افو الزول عمروش الزول حميد اكما اسي نزلوك القبيلين الزول اكتيني نقلك عمروش قلال لي بيان ستي اون كيل اني سيتي بريفو لو 5 جانفيي 2019 c'était prévu que ils ont tout préparé une séquence c'est une je m'étais longtemps courante ils ont tout préparé pour fêter mon anniversaire d'Ina car le moment donné j'étais en pleine guerre avec Daesh alors ils m'ont appelé pour fêter mon anniversaire il y avait la grande chanteuse libyenne c'était prévu à Tiri à côté un concert sur les messages Je voulais juste savoir l'année et le mois. En fait, le 5 janvier, c'était prévu. En fait, franchement, je ne comprends pas une chose. Vous avez regardé ce que c'était en 2013, non, 2014, que le GPK a envoyé. Une femme.